ادا اسلام عليڪم. هاڻي وڏيرو به الاء ڪاڏي گم ٿي ويو، اچي ٿو 2-3 رپيا وٺانس، ڏاڍو خوش ٿي وڃان ها. ڇاهي ڪمدار؟ او بابا، بابا اسلام عليڪم. وعليڪم السلام عليڪم. وعليڪم السلام عليڪم. وعليڪم السلام عليڪم. ڇڏ ڀلا ڀڙوت هاڻي ڇڏي ڳالهه. هي ڪو مسلمان جو پٽ ئي ڪونهي سلام تي به چيو. ايترو جواب ٿوري ٿيندو آهي، ايترا سلام نه ٿيندا آهن، هڪڙو دفعو سلام ٿيندو آهي، وڏيري جي بيٺو آهين سامهون ئي آهي مشڪري پيو ٿو ڪرين. مون ڪڏهن چيو گڏهن جي ڀر ۾ بيٺو آهيان. ڪمدار آهين يا ڪمدار آهيان، مان ڀوڳ پيو ڪيان وڏيرا تون. وڏيري سان ڀوڳ ٿيندو آهي. وڏيرن ڏاڙهي ڪڏهن رکرائي آهي. هاڻي بڪ بڪ ڇڏ، ڪم جي ڳالهه ٻڌاء. ڪم جي ڳالهه ترس ته سهي، پهريان ته توکي ائين ۾ چٽيان. بابا ڳالهه ٻڌ. پاڏو آهين ڇا جو مينهن کي چٽيندين؟ هل مان وڏيرو آهيان. مان پاڏو آهيان تون ٽيهاڻ. توهان هاڻي ڪم جي ڳالهه ٻڌاء. ها جي ڇت ڪو وڃان وڏيرا. پهرين ڳالهه اها وڏيري سان ڀوڳ ٿيندا آهن؟ نه مان تنهنجو دادلو منشي آهيان نه. دادلو اهڙو نه ٿي. هئي هئي وڏيري. بڪواس بند ڪر پري ٿي بيهه. ها وڏيري جو ٻوٿ ڏسو ڄڻ پاڏي کي ڀيڻ ڄائي آهي. خيال ڪر خيال. نه ڀوڳ پيو ڪيائين قرآن مسيت ۾. اهڙا ڀوڳ نه ٿيندا آهن. ها؟ ڀوڳ نه ڪر. ڀوڳ نه ڪيان تون سيريس آهين. مان سيريس آهيان. صفا وڏيرو آهين. صفا وڏيرو آهيان. منهنجو به وڏيرو ڏسو سائين. ڪم جي ڳالهه ڪر. آخر ڪم جي ڳالهه اها. تو مون کي بيهاريو آهي پنهنجي زمين تي. جي. هي پوء پنهنجا هاري ڪهڙا بيهاريا اٿئي؟ هارين کي ڇا ٿيو آهي؟ ڇا ٿيو آهي؟ جهڙو تون تهڙا هاري. آخر ڳالهه ڇا آهي؟ ٻڌ پگهار ڪونه ڏيندو هين ڇا؟ پگهار ڏيندو آهيان. ڪنجوس وڏيرو آهين الائي ڇا؟ نه نه اهڙي ڪا ڳالهه ڪانهي ڪا. هاري منهنجا ڀائر آهن. هنن جي تڪليف منهنجي تڪليف آهي. ها. ها. هنن جي تڪليف تنهنجي تڪليف. بلڪل. ۽ تنهنجي تڪليف منهنجي تڪليف. بلڪل صحيح ڳالهه آ. ڇا توکي پگهار نه ملندي آ؟ پگهار ڪٿي ٿو جي. او منهنجا پيء مان ته ڪچي ڪندومانء هروڀرو. اها ڳالهه اها ڳالهه پنهنجي منهن ڪبي آ. خيال ڪر. حاضر حاضر. هيتري عوام بيٺي آ. عوام بيٺي آ ڪو عوام توکي چٽي ٿي. وڏيري جي ڳالهه ڪندي. ها. جيڪي پگهارون آهن نه ملندئي. پگهار ڪچي ڪندي نوڪري مان ويندين. مان به پٽ اهڙو آهيان ته گڏ پنائيندوسانء. هاڻي هاڻي تنهنجي مرضي. ها ٺيڪ آهي ٺيڪ آهي اهڙي ڪا ڳالهه. هاڻي تو پگهار به ورتي آ. ٻڌ هي بوٽ ڪنهن مسيت مان چوري کڻي آيو آهيان. تون مڙان ڪو لوسي ڪمدار آهين. ها لوسي آ. مان کي ٻيو ڪو رکڻو پوندو. ٻيو هل ڪيئن ٿو رکينس وري ٺوڪي ڏنڊا. چئون هل هل هاڻي ڪم جي ڳالهه ٻڌاء. ٻڌ اهي جيڪي باگڙي بيهاريا اٿئي نه. ها. هنن جي گهر ويندو هين يا. هل آٿي منهن ۾ ملو اندر ۾ ابليس. دراصل ڳالهه اها آهي مان گهر ڪونه ويندو آهيان. اسان وڏيرا آهيون. اسان ڪنهن سان به ڳالهائي سگهون ٿا. ها ڪنهن سان ڳالهائي هل ته. اوهان به اڄ لائسنس رکرايو اٿو. اسان جا هاري اسان جا هاري آهن اسان هنن کان ڏک سک پڇڻ وارا. هي وڏيرا اي هن جي ڪري مان 60,000 خرچ ڪري. اڇا تون هن تي 60,000 خرچ ڪيا. ڇوڪري ڇو نه ڏي هي. ڳالهه ائين صحيح آهي هي جيڪا ڳالهه ڪري ٿو. وڏيرا ڳالهه ٻڌ هي حق تي ٿا وڙهن. شيء اهڙي چڱڙي ڏسندو اهڙو. اسان جي مائي کي ڇوڪري چئي. هاڻي باقي ڇا چوان. اهڙا پاتر هڻي هي ته توکي سيکاري ڇڏي هي ڇوڪري. تو 60,000 تو ورتي اٿس. هي خرچ مان حق هي مان هن کي. ڪا ڳالهه ڪانهي توهان پاڻ ۾ ڇو ٿا وڙهو مون کي ڏئي ڇڏيو. اهي ڪهڙو ڪم ڪري. ڪمدار ڳالهه ٻڌ. بابا ڳالهه ٻڌ. ڳالهه ته ٻڌ تون. ڪمدار ڳالهه ته ٻڌ. منهنجي به ٻڌ. يار ڳالهه ٻڌ. هنن جو فيصلو ائين ڪونه ٿيندو. هاڻي هيئن ٿا ڪيون. ڪمدار ڏس نه هاڻي ڳالهه ته ٻڌ. ٻڌ وڏيرا سڄي زمين هنن کي ڏئي ڇڏي هي مون کي وٺي ويا. قرآن دعا ڪندوسانء. ڪمدار ڳالهه ته ٻڌ نه. ڏس. هلو ڪمدار ڳالهه ٻڌ. تون اسان پاڻ. ڪمدار ڳالهه ٻڌ نه هيڏي. ڪمدار ڳالهه پاڻ ۾ صلاح ٿا ڪن. هنن کي ڇڏ. ڇوڪري سان مان ٿو شادي ڪيان. بس هاڻي. هاڻي ڇوڪري مان پاڻ سان گڏ وٺي ٿو وڃان، تون پاڻ مون ڏي. اهي جي وڏي واڪي جي مائي سان شادي ڪئي هي. اهي توکي شرم نه اچي. اڙي ڏي. اسان جو به ڪارو لڳي. اوئي ادا، مون توهان کي چيو نه، منهن ۾ ملو اندر ۾ ابليس. وڏيرو پنهنجو ڪم ٺاهي ويو، مون کي ٿڪن ۾ ڇڏي ويو. ڪا ڳالهه ڪانهي، شادي هي ڪندس، اڳتي ڪم منهنجو آ.